السلام عليڪم. وعليڪم السلام. ادا ڪهڙا حال، خوش آهيو؟ چڱا ڀلا؟ ادا ڪهڙا حال، خوش آهيو؟ چڱا ڀلا؟ ڪيڏانهن ٿا وڃو ادا؟ هي حيدرآباد اسٽاپ آ. ها. ته آئون حيدرآباد ئي ويندس، ڪراچي ته ڪونه ويندس. اڇا ڀلي ڀلي ڀلي. توهان حيدرآباد ڇو ٿا وڃو؟ اهو منهنجو نجي ۽ پرسنل مسئلو آهي. اڇا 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 ڀلي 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 ڪو مسئلو ڪونهي، اسان کي ڪو اعتراض ڪونهي. مون کي نه، مون کي ڪو اعتراض ڪونهي. اعتراض هئڻ به نه گهرجي. نه ٿيندو آهي نه ماڻهن کي نه، مون کي ڪو اعتراض ڪونهي. ڪيئن ٿيندو؟ ٿي سگهي ٿو نه ڪو اعتراض وتراض هجي ماڻهن کي جيڪو معنيٰ مون کي ڪو اعتراض ڪونهي اگر توهان حيدرآباد وڃو ٿا ڪو مسئلو ڪونهي، ڪو مسئلو ڪو بهترين بهترين زبردست. اٿريو ادا، ادا اٿريو، بهترين زبردست بهترين ادا، گريٽ گريٽ. توهان معنيٰ هڪڙا نجي هتي شهري آهيو ۽ توهان حيدرآباد ٿا وڃو، واهه. ڪيڏانهن ٿا وڃو توهان؟ حيدرآباد، گريٽ بهترين. پوء اوهان بدين توهان کي ڪيئن لڳو؟ ها ادا بدين ڪيئن لڳو اوهان کي؟ ادا ادا بدين ڪيئن لڳو اوهان کي؟ نه حيدرآباد اگر وڃو ٿا ته وچ ۾ پيرو بيرو تان ڏٺو آ؟ پيرو پيرو به هڪڙو بهترين اسٽيشن اٿئي، ڪڏهن لهي ڏس اتي. اري ماتلي جي اندر جيڪي آهن تون ته چڻا ٽراء ڪر ڏس، بهترين چڻا اٿئي. توکي هي ڪلو جي چاٽ وسري ويندي بدين واري. بدين گهميو آهين ڀلا؟ ڪوٽ ڪونه يار، عجيب ماڻهو آهي يار، گهمن ئي ڪونه ٿا. اچا ٻڌو ادا، حيدرآباد جي اندر اسٽاپ تي لهي پوء ڪيڏانهن ويندا اوهان؟ ادا حيدرآباد اسٽاپ تي لهي پوء ڪيڏانهن ويندا اوهان؟ گاڏي گهڻي بجي ايندي؟ انفنڪس انفنڪس آهي. اڃا گاڏي ڪونه. انفنڪس بهترين موبائل آهي، خبر آهي توهان کي؟ هي گهڻي ۾ 13 ۾ ورتي نه تو؟ ڏسو ڏسو ڀلا موبائل ڏسو. نه ڏسون ٿا ادا، ڇا آهي ڀلا، ڏسو ڏسو آهي ڪهڙي ڏسو. اڇا ان ۾ حيدرآباد اسٽاپ تي لهي يار ان کان پهرين ڪونه جيڪو کڏا وڏا ايندا آهن ڏاڍا خراب آهن نه، توهان کي ڪيئن محسوس، توهان کي محسوس ڪيئن ٿو ٿئي خبر آهي توهان کي؟ ادا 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 اوهان ڳالهايو ڪونه ٿا ني، پاڻ آئون حيدرآباد پيو وڃان، توهان کي خوشي ٿيڻ کپي ۽ پنهنجي سيٽ ٻنهن جي گڏ آهي، هي گڏ هوندا آهن ساٿي، ڪيئن ادا ٿورو ڪري ڏيکار نه يار، ڪري ڏيکار ڪيئن ڪري ڏيکار نه مونکي ڪيئن هونداسين گڏ، هيئن گڏ هونداسين ۽ ڏاڍو وڏو بهترين هڪڙو پنهنجو هڪڙو سبق سسٽم هلندو. ۽ پول کڏن جي باري ۾ اوهان جو ڇا خيال آهي ادا؟ يار ڇا آهي توکي؟ نه مون چيو ڳالهاء گڏ پيا هلون. ڇا ڳالهايان توسان؟ ڇا ڳالهايان توسان؟ نه مون چيو گڏ. نه تون ويجهو توسان ڳالهايان ٿو. مون غور سان ٻڌجي. اوڪي اوڪي. مون هڪڙي بدوا عورت سان شادي ڪئي. الله ڇو ڪئي تو بدوا عورت سان شادي؟ ۽ ان بدوا عورت جي هڪڙي ڌيء به هئي. ڌيء هئي اهو گذاري. ان ڌيء سان منهنجي پيء شادي ڪئي. هاڻ منهنجي جيڪي ڌيء اها منهنجي ماء ٿي وئي هلي. ۽ ان ڇوڪري جي وري ٿي ڌيء. اڇا. هاڻي اها جيڪي ڇوڪري جيڪي منهنجي پيء جي جيڪي ڌيء ان کي آئون ڀيڻ نٿو چئي سگهان ڇو ته منهنجي جيڪي گهرن واري اها منهنجي ناني ٿئي ۽ آئون پنهنجي پيء جو ناٺي ٿي ويس. اڇا. ۽ جتي منهنجي جيڪي گهرن واري اها بابا جي نونهن ٿئي اتي ان جي اها سس ٿي وئي هلي. نه اهي گهٽ پريشانيون آهن جيڪو تون مون کي تنگ ٿو ڪرين. منهنجي دماغ جي دهي ٿي پئي آهي، رشتن جي دهي ٿي پئي آهي، تو مون کان ٿو خبرون پڇين يار. دنيا جا ڪهڙا ٽينشن توکي ٻڌايان، جيڪي ٽينشن ڪهڙا توکي ٻڌايان، تون مونکي ٻڌاء يار تون. ڪا خبر ڪونه ٿي پئي ڪنهن کي ڇا چوان آئون. ادا نه تون ٻڌ نه، تون منهنجي ڳالهه ته ٻڌ تون. ٻڌ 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 ادا ٻڌ هي پوء انهن ڇا پڇا پڇا. پوء انهن کي حيدرآباد ڪونه وٺي آئين؟